السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وعلى جميع الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. ضربت عليهم الذلة أينما ثقفوا إلا بحبل من الله وحبل من الناس وباءوا بغضب من الله وضربت عليهم المسكنة ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون النبيين ويقتلون الأنبياء بغير حق ذلك بما عصوا وكانوا يعتدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑایانی بلوچ راج گوں وتی مزن و کسان، گوں وتی مرچی و باندات، مارشت و احساس و گوں وتی ڈبہ و ذمہ واریاں۔ اے امت کہ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ امتیں، یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت قبول کنوکیں امت، ہمیش انت خیر الامم، کنتم خیر امہ۔ و آئی ڈبہ و ذمہ واری بیان بوتا و کتاب واہنداں کہ پیسرییں دور و زمانگانی پیغمبرانی تعلیماتانی زورگ و دارگ و جہان تہا آیان رواج دئیگ ء ڈبہ زور بوتگ انت و وتی اے فرض و ڈبہ اش ادا نہ کرتگ۔ اے امت ء را اے سکین و دلبڈی و ترغیب پمشا رسنت کہ اے آپ مہ بی۔ آ دگہ نبی و پیغمبران و رند دگہ رسالتی پیغمبری درے دروازگی پچ بوتا کسی، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم و رند دگہ رسول و پیغمبر نہ۔ خاتم النبیین محمد صلی اللہ علیہ وسلم۔ نو آ قومان کہ اللہ دین بیرکدارش لیکتا وترا، وتی منا اللہ کتابانی بڈ و سر کنوک بوتگاں، بلے کتاب آیانا گون بوتگ، بلے اے کتاب آ نہ بوتگ کہ سیدنا موسیٰ و عیسیٰ علیہم السلام گون بوتگاں، ہمایانی ذریعہ نازل بوتگاں۔ اے قومان کہ اللہ رسولانی زند پہ تنگی و تکلیفی گوازینگ سبب بوتن، اللہ رسولانا اذیتش دات و آخری رسول ہم چہ ایشانی مکر و پندلاں ایمن نہ بوت۔ اے قومانی بابت فرمان کن، ضربت علیہم الذلة اینما ثقفوا۔ ذلیلی و نہکارئی و پٹ ایشانی سرا۔ ذلت یک قسمے، ما بشو بلوچی پٹ گوشنت کہ ہم ذلت دلیل ہے۔ اے پٹ و لعنت ایشانی سرا۔ جنگ بوت ایشانی سرا۔ چیا کہ ہما گوستگیں نسلا کہ شرک و کفر راہ زرتا، آئی وتی رندی آوکانا ہما راہ ہیل و عادت دات۔ آیانا اے نہ گوشتگش کہ من چکاں ما اے کار، اے کار غلط و اشتباہ کرتگاں، شما مکن، آیاں اے کار نہ کرتگ۔ گوشتگ ما کجام پیم کہ روگائیں، چہ ما و رند شما ہم ہمے راہ بیائے گوں تاکہ چونڈے نان شمارا برس۔ ضربت علیہم الذلة اینما ثقفوا۔ ہر کجا ببا، بیت المقدس ببا، یورپ و امریکہ یا ببا، عرب ملکا ببا، اینما ثقفوا، ہر کجا کہ اے گندگ ببنت، ہمودا اے ذلیل و چہ نظر و چمن کپتگیں راج و قوم لیکگ و زانگ بنت۔ انچیں بر ہم بیت کہ اشانی وار راست بیت۔ ادا چہ اے اہل کتاباں مستریں مقصد یہود انت۔ یک اے یہودا چہ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام پیسر ہرچی کہ اللہ رسول پیغمبر بوتگاں، آن گوں ہر یک رسولے ہمے کار کرتا، 10 منتا، دگہ 90 نہ منتا۔ رسولانی سرش برتگاں، رسولانی شہید کرتا بنا بغیر جرم و گناہ۔ گڑا اے قومانی جرم گیش بوتن گوں سیدنا عیسیٰ علیہ السلام نہ منگا۔ وقتی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعثت بوت، گوں محمد رسول اللہ اللہ آخری رسول نہ منگا، ایشانی جرم دو بوت۔ آ پیسری گناہان ابید دو پیغمبر دگہ اولو العزم ادا ہم ایشانی آ بوت منکر۔ پمیشا ہر کجا کہ گندگ بنت ذلت آئینی بڈا جتا۔ وضربت علیہم المسکنہ۔ ہاں، یک شرطے ہے، الا بحبل من اللہ وحبل من الناس۔ دو نوبت ہنچین کیت شانی سرا، ہنچین عہدگاں، عہد کنن کہ آ دوئیں نوبت ڈنی دستاں، ڈنی مدداں۔ ہما نوبت کہ کایاں، گڑا اشانی وار راست بی۔ یا تو اللہ رب العزت قانونی چیرا آسودگ و آرام زندے گوازیناں۔ یعنی مسلمانیں ملکی کہ آئی شریعت قانون و بالادستی نظام ادا، اے رواں ہما ملک قانون ساہگ ء وتی زند ء گوازیناں۔ ذمی بنت ہما ملک ء۔ ہما ملک ء ویزا و شہریت ء زورنت و نندنت۔ گڑا آ ملک ء قانون آیانا اے چیز ء امان و تحفظ ء دنت۔ یا ہنچیں ملکے کہ اودا مردمانی، اودے حاکم یا حکومتی شخص کسی کہ بی، ہما آیانا یک شریں امانے و زمانے دنت۔ اودا گڑا اشاں چہ اے ذلت و مسکنتا اشانی بلکہ وار کموکے راست بہ بی۔ بلے اشی و علاوہ باوجود اشی وباءوا بغضب من اللہ، ایشاں ہر کجا کہ ببنت، اللہ غضب آیانی چکا انت و برترنت پہ وتی ہنکین و بندراں کہ کجا ببنت۔ یکی ذلت، یکی مسکنت۔ مسکنت ء معنی دومی صورت ء ہاکاں کپتگیں، بے کس، بے در، بے توان و طاقت، نہ کسی درے ہا، نہ مالے، نہ دولتے، نہ استطاعت۔ اے دوئیں چیز اے قوم سرا اے مہر لگتگاں و اے چہ اے حالت ء اے ہچبر در نہ آیاں۔ بغیر ہمیں صورتی کہ مسلمانیں ملکے یا دگہ غیر مسلمانیں ملکے ہمائی قانون ساہگا اے بروان تو زندگی بگوازینت، ہمائی قانون قبول کنگ شرط۔ بغیر اے صورتاں اشانی حال ہچبر وش نہ بی۔ ہنونی دور اگر ما بچاریں، ہنو دنیا ء تہا یہودانی مزنیں نامے، توارے، و ہمے خبر گیشتر منگ بی کہ ہنو دنیا ء معاشی حاکم یہوداں۔ راستی ہمے گپ۔ بلے پدا ہم یک کمکے دستا شل کن، ذلت و مسکنت پدا کیت آیانی گٹا گون۔ و ہمدا ہم کہ اے چہ روچے کہ اے یہودی بادشاہی ملک جوڑ بوتا پہ یہودانی نسلی گیش کنگ ء خاطر، چہ ہما روچے ایشان دار من گردن آئیں تا مرچی روچ۔ یک روچے ایشان پہ آسودگی و آسراتی زند نہ گوازینت۔ و پدا دومی خبر ایشیں کہ بدقسمتی انت مرچی مسلمان ہے کہ آ اللہ و اللہ رسول راہ و رہبندانی سرا نہ۔ مرچی اگر امت بیتیں وتی ہما راہ و ہما جاہ و ہما تاوران بگیرت کہ شریعت آئی حال و ماضی آرا پیش داشتہ، پدا اے روچ دو ہمے قومانی و ہمے حالت ء تہا ہم آیانی دزی و دری کہ بنت وتی ہمے ملک ء تہا ہر یکے دومی چاریت و گندیت و حیران بیت۔ تو اے حالت اے قومانی، اے یہودیانی کہ وترا اہل کتاب گوشنت۔ شما مسلمان وتا اے پیم مکنیت۔ و اے پیمیں ذلت و مسکنت و ذلیلیانی تہا اشانی کپگے وجہ چی انت؟ پرچہ چو بوتا؟ بلے، شرم یک سببے۔ ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله۔ یک سببے آئی اشا کہ اشاں مدام اللہ ءِ حکم و آیتانی منکر اتاں۔ ہرچ فرمانے و حکمے چہ اللہ ءِ طرف ءَ بیات، یک انائے چہ اشانی طرف ءَ گون ات۔ یک۔ ويقتلون النبيين، یا نبیین گوشگا ہوں، چون نبیین ہم ہستیں دیگہ آیتانی تہا، ويقتلون الأنبياء بغير حق۔ اللہ ءِ آیتاں کفر کناں و کفر ءِ ہمراہی ءَ پیغمبراں شہید کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، آ مردم ہر صورت ءَ جہنمی و جہنم ءِ بدتریں عذاب پہ ہمائی ءَ کہ آ کس یک پیغمبرے شہید بکنت۔ جہنم ءِ بدتریں عذاب ہمارا رسی۔ یا ہما کسی کہ چہ پیغمبری ءِ دست ءَ کشگ ببیت، جہنم ءِ بدتریں عذاب پہ ہمائی واسطہ۔ فرمان کہ اے ذلت و مسکنت کہ اشانی گردن و چکا کپتہ و اشانی گٹا لوپیں، اشی وجہ ہمشیں۔ يكفرون بآيات الله ويقتلون الأنبياء بغير حق۔ و نبیانا بغیر حق کشگ وجہ چی؟ اے گناہ تا اے چون کپت؟ فرمان کہ ذلك بما عصوا۔ یکی ایشانی گناہگاری، اے ہم دو سبب۔ یکی ہما گناہ و نافرمانی اش کہ کرتا، ایشانی دل سنگ بوت۔ سنگ دلیں مردم چی پرک کن پرائی کہ کئے پت، کئے مات، کئے برات، کئے عزیز، ہر کس چہ وتی دیما دور کنگا ہمے خیر سمجھی کہ کوئی مرت یا کشت یا ترے کشت، پرواہ مدار۔ ذلك بما عصوا وكانوا يعتدون۔ و ہر معاملہ تہا، ہر گناہ و نافرمانی تہا اشان حد و قصاصی نیست۔ بس برو کہ برو تاں کجا کہ شت کنے، ہر کجا کہ دم ات بوتو نشتے، ہمودا تی حد و حدود ہے۔ تو اے امت آرا حکم ہے کہ اے بزاننت و اے اللہ کلام و کتاب کہ آنی زندگی تہا آہتا، اشی تہا آ پیمیں راہ و رفتاراں مرون کہ آ قوم و راج شتگاں کہ آیانی نتیجہ پہ اے ذلت و مسکنت آہتا و سرے۔ ذلت و مسکنت اللہ حکمانی پروشگ تہا ضروری ایں و چہ ذلت و مسکنت امن و امان اللہ حکمانی تہا پترگ صورت تہا ممکن ایں و بس۔ گوں ہمے دانکا مئے شمئے مرچی دیوان وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا خیر و برکت سبب بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.